اتکاں کہ وقتی چشیں مسئلہ ای کہ بی مات گوہار جاگہ نشتگاں، اودا مردم قوما بس یکی ریکویسٹ کت کن کہ ای وڑیں ٹائما چہ درہیں چیزاں سر گودے۔ مئے شمئے پارٹی وتی جاگہ آیاں، مئے شمئے تحریک وتی جاگہ آیاں، ای وڑیں ساعتا بلوچ بین و بیان یک جاگہ بنندیں۔ اے مات گوہار دگہ ہچی لوٹگا نہ اے ساعتا، آ صرف ہمراہداری لوٹگا آیاں کہ مئے کشا کائے نندے، شما بزاں مارا مدد کو۔ پرچا کہ آ دژمن کہ مارا برگا ایں، آ مارا پہ پارٹیانی ناما برگا نہیں، قوم و قبیلہ برگا نہیں، آ بلوچ کنگ و برگا ایں۔ اے واجہانی گوما ہم کہ ما دفترا نشتگیں، بار بار ہمیں ریکویسٹ کتا کہ مئے کرا شتگ و اتکگاں۔ آہانا ما اے گپ ہم بار بار گوشتا کہ مئے پشتا ایں کہ دو پٹ سرا ایں۔ بلے ما وتی تمبو ادا جتا کہ اودا ما وتی تمبو نہ جنیں کہ اودا دگہ نعرہ بازی انو بلوچ گوستا قصہ۔ آئی بلوچا وتی دشمن ڈکلیئر کتا، بلوچا آئی وتی دشمن ڈکلیئر کتا، تمبو تئی دیما جتا کہ درمیان مردم تو ئے، تو چہ راہی بودے۔ پرچا جاگے کہ دشمنی کیفیت بی، گڑا سیمی مردم درمیان کہ موجود بی ہما فیصلہ کاں۔ بل اے وڑیں ساعت ءَ انچو کہ من شمارا ساری ءَ گو دگہ تکلیفی چیزے مردم کت نہ کن کہ تکلیف ءَ درد ایں۔ زیدہ گوارے نام گرگایا، اے واجہ کہ اتکگ اتاں، گوشی منی برات ءَ برتا، منی مات ہارٹ اٹیک بوتا، ہما ساعت ءَ بیچارہ وفات بوتا۔ مطلب اے چدو گندتریں ساعت دگہ چی انسان سرا کیت ایں۔ انسان ءِ دوست ءَ چہ دوستریں مردم رواں، دوست ءَ چہ دوستریں، بلے انسان آئی گوازینی آسکا آسکا ہر کسا دوست بوتا۔ ما واجہ زیانو نشتگ تے 2 منٹا ساری بلے کماش قصے کو۔ منا چہ دنیا یا دوسترا خدا زان آئی چہ دوستریں مردم پہ من نیستا۔ بلے چہ دنیا یا وقتی کہ شو منا تکلیف بو، درد بو، سک تکلیف بوتا۔ 6 ماہ، سالے، 2 سال، آخری آ تل چی کو کہ چر چہ دنیا یا شتا۔ بلے من مطمئن بوتاں کہ من چمانی دیما آیا چون کہ بو، اے قبری من دیما منی گندگایاں، روان چارانی قبریں 6 ماہ سرا گنداں منی دیما ایں۔ بلے اے درد من گوشاں، اے درد چہ درہیں درداں گرانتریں۔ منی شتگیں نیگا آ کہ شتا آیا چہ درد گرانتریں کہ انسان نزان کہ چہ حال آئیں۔ بلے من نزاناں اے چونیں درندہ آں کہ اے وڑا انسان ءَ بتڑپائیں کہ آخری ءَ ما اے دوران اسلام آباد ءَ بوتگ، یک کماشیں ماتے گوشی کہ منی چوک اگاں کشتہ منا صرف حال بدے، من تی چوک کشتہ من پاد کایاں رو۔ مطلب ماتے وتی چوک بارے ءَ اے وڑیں گپے جنگائیں کہ کشتہ ہم منا حال بدے من رواں۔ چے تو مستریں درد کہ چی بوتگاں؟ نو اے درندہ آنا وقت ما نزانی شانی واسطہ چی لفظ استعمال بکنیں، وقت چی بگوشیں، درندہ بگوشیں۔ بہرحال اودا یکے ریکویسٹ بار بار کنیں کہ اگر امن لوٹے و لوٹے کہ ملک شر ببی، بد امنی ختم ببی، گڑا مستریں راہ ہمشیں کہ ادا مہلوکا زندہ بوگا بل۔ ادا مہلوکا بل کہ نشتہ وتی لوگانی توکا بار بار آئیا کنت مکن۔ انچیں انچیں مردم کہ چرا شتگاں، اے جنگان توکا جنگ بوتگاں، رندا مارا حالا گپتا کہ اے گونڈو پیسے رندا اشاں برتا، اذیت کتا، تکلیف کتا، آخری آئی چارتا گڑا پہ جواب شتا۔ حالانکہ جنگ چلگا ایں، نظریہ سرا بازیں تحریک دنیا